بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں نا میزبان محمد شاہ زیب ایک دفعہ تساں نال ایک نئی ویڈیو چ حاضر ہاں۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ الحمدللہ میں بھی ٹھیک ہاں اور اج موجود ہاں منگلا ڈیم آزاد کشمیر پر ایک تساں نال نئی ویڈیو وچ۔ تے اتھے تساں کی دسنے آں کہ پانی وغیرہ جیڑا کافی زیادہ چڑھنا پیا۔ موجود ہاں جی منگلا ڈیم آزاد کشمیر نے کنارے پر۔ تے میں آیا ہن بن، میں آخیا چلو اس نے متعلق ویڈیو بنائی جائے۔ چلو ویسے ہی میں آیا ساں پھرنے ٹرنے واسطے۔ تے میں آخیا چلو ویڈیو بنانے آں اور ناظرین کی دسنے آں خوبصورت جہا نظارہ منگلا ڈیم آزاد کشمیر نا، ٹھیک ہے۔ اور اس وقت جائی رہے ہیں کنارے والی سائیڈ پر۔ پانی جیڑا کافی زیادہ چڑھیا ناظرین، پانی جیڑا نا پچھلے دناں وچ میں ویڈیو بنائی سی تقریباً اج تو 3 تو 4 دن پہلے، تے اس جگہ بالکل پانی کونی سی، او اتھے بن پانی سی، ٹھیک ہے۔ اور ہن تساں چیک کرو پانی کتنا زیادہ ہے، ٹھیک ہے۔ اور اس پارلی سائیڈ بھی چیک کر سکنے ہو، یہ بالکل جگہ جیڑی ہے نا بالکل خشک ہوئی ہوئی سی، تو پانی بہت زیادہ چڑھیا۔ اس نی وجہ یہ ہے کہ دریائے پونچھ وچ جیڑا ہے نا پانی چھوڑیا گیا، اور جس نی وجہ تو اپر کوٹلی والی سائیڈ پر کافی زیادہ، تتا پانی والی سائیڈ پر کافی زیادہ جیڑا ہے نا تباہی ہوئی ہے۔ اور اس نی وجہ یہ ہے کہ دریائے پونچھ جیڑا پانی چھوڑیا گیا اور وہ پانی جیڑا ہے منگلا ڈیم وچ بھی داخل ہویا، اور تساں اتھا چیک کری سکنے ہو کہ پانی جیڑا ہے کافی زیادہ چڑھیا ہوا اور لگاتار چڑھنا پیا۔ ہوئی سکنا کہ نیکسٹ ٹائم ویڈیو بنا تے پانی جیڑا وہ اوپر چڑھیا ہوا ہے، وہ ٹکی نے کول بالکل، ٹھیک ہے۔ تے ہن جانے پے اگے تھوڑا بن اور مزید تساں کی دسنے آں کہ کیا کوئی سین ہے۔ عوام جیڑی ہے وہ شکار وغیرہ کری رہی کونی، اس سائیڈ پر تک کونی اتنا، وہ پار تکو عوام جیڑی ہے وہ نہانی پی ہے، وہ چیک کر سکنے پار، ٹھیک ہے۔ اور اتھے پانی جیڑا چڑھو چڑھ لگا وا، اے چیک کر سکنے ہو کہ پانی جیڑا چڑھنا پیا، اے زمین جیڑی ہے اگلی سائیڈ پر تر ہوئی ہوئی ہے اور پانی چیک کرو کہ چڑھنا پیا۔ اور وہ پار پٹھان نہانے پے، پانی جیڑا بالکل ٹھنڈا ہے اس ٹائم منگلا ڈیم آزاد کشمیر نا۔ اور اس سائیڈ پہ جلنے آں اگے، یہ جگہ تھوڑی اچی ہے، اس وجہ تو اتھا پانی نہیں آیا، لیکن یہ جگہ جیڑی ہے بالکل نیویں ہے، جس وجہ تو اتھا پانی جیڑا ہے وہ فل ہوئی گیا۔ اور اگے جلنے آں، تساں کی مزید ویڈیو دسنے آں۔ اگر تساں چینل اساں نا سبسکرائب کونی کیتا تو لازمی سبسکرائب کرو، ویڈیو کی شیئر کرو۔ یہ جیڑا راستہ ہے، جس راستے گڈیاں وغیرہ، موٹر سائیکل وغیرہ اتھے توڑ بن مندرے والی سائیڈ پہ لگی جانے ہونے سن، یہ بھی جیڑا ہے نا، یہ بھی ہن ختم ہوئی جاسی تقریباً، چیک کری سکنے ہو، ٹھیک ہے۔ اور اس سائیڈ پر تکو پانی ادھر بھی چڑھنا پیا، یہ جگہ تھوڑی اچی ہے، یہ بھی نیویں ہے، ادھر اوپر بھی نیویں ہے، اس وجہ تو پانی اتھا کونی آیا، اتھے بھی آئی جاسی، اس ٹائم لیول اس نا برابر ہوسی تے۔ یہ جگہ شکار کرنے سے مچھیاں نا بڑی زبردست ہے، بالکل باڑی ہے، باڑی ٹائپ ہے۔ اور اتھے جس ٹائم پانی ایسی تو عوام جیڑا ہے شکار کافی زیادہ کرسی۔ ہن اگے جانے پے آں ڈیم والی سائیڈ پر، اور تساں کی اگے مزید میں دسنا ہے ویڈیو۔ اس سائیڈ پر آئے ساں پچھلے دناں چ، اتھا شکار ہونا پیا سی، اور اس ٹائم اتھا بھی پانی بالکل فل ہویا ہوا۔ اس سائیڈ بھی تساں چیک کر سکنے ہو، پانی بالکل فل ہے۔ تے اس سائیڈ بھی چیک کرو، یہ ہے جی منگلا ڈیم آزاد کشمیر، خوبصورت جہا نظارہ۔ اے تکو۔ ٹھیک ہے، اس وقت تو تقریباً شام نے 6 بجے نا ٹائم ہے اور پار سیاہ نا ویو تو صاف نظر نہیں آ رہا کیونکہ اتھوں سن سیٹ ہے اور سورج نی روشنی وجہ تو۔ ناظرین، امید ہے تساں کی یہ شارٹ ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی ہے، ویڈیو کی لائک کرو، چینل کی ضرور سبسکرائب کرو۔ انشاءاللہ ملاقات ہوسی نیکسٹ ویڈیو وچ۔ اللہ حافظ۔